طريقها بالسلام والتحية على لسان التارك الأزعر السوري النسخة الأصلية. نجيكم بمسخرة الطيز ابن الطيز شبح الدرعاوي. بس قبل هيك بس ثواني، لحد علمي أنا طالع وخارج شبح الدرعاوي. سختك دي. واحد اثنين زائد هي 7 دقائق ونص على ما أظن. حلو، هاي دقيقتين تمام. حلو، نجي لهين لعند هالطيز ابن الطيز. وين اخو القحبة؟ اخو القحبة، هي اخو القحبة على ما اظن مشير له 7 دقائق ونص. عرضك الدبة معك 24 ساعة لترده بنفس المستوى قواد ودبل لا تنساها. نجي لعند ابو الزبي الشبح الزبي، فرجيني تفنيش اخت زاد نمبر 2. طب حلو، شقد لا هدول ولا كيف؟ سكت شوي انت اخو القحبة، سكت خلص. حلو، دقيقتين دقيقتين. حلو، دي طيز ابن الطيز، ويا نقول معروف في الجو السوري خضوع وانتهى الموضوع. يلا ابوي شيء اكيد مايك والجان قاض المايك السقار الازعر السوري النسخة الاصلية التارك دي قواويل سرت تشاو. خليكم مجالكم مفرخة، بدك تتعلم من شوي.